Ces 12 ans et moi, bien sûr, ils ont participé à une compétition, ce qu'on appelle le championnat zonal, en 2017, et ils ont eu une autre phase, qui est la phase par équipe des 12 ans. Et grâce à ces deux événements, on a pu déterminer bien sûr le classement de ces pays et savoir qui a été qualifié à cette phase finale qui est organisée actuellement à Moundir Academy et qui est à sa deuxième édition. Donc on a vu, maintenant on est en train de voir la participation de plusieurs équipes. On a 8 équipes chez les filles et 7 équipes chez les garçons, dans le Maroc, la Tunisie, l'Égypte, le Bénin, le Rwanda, l'Afrique du Sud, Madagascar et Togo. Et Ghana. Bien sûr, là ça rentre dans le développement du tennis. Quand on parle de 12 ans, d'ailleurs c'est une compétition par équipe. On essaye de ne pas mettre beaucoup de pression sur un championnat. C'est toujours le par équipe, c'est pas individuel. Donc c'est pour ne pas mettre de la pression sur ces enfants parce que ce n'est que des enfants. Et c'est bien sûr l'avenir du Maroc, de la Tunisie, de tous ces pays. Et c'est grâce à ces compétitions que même l'ITF arrive à détecter ces joueurs et parmi certains peuvent rejoindre un autre jour le centre du Maroc, le centre de haute performance au Maroc. Voilà. Le podium? Le podium, c'est très important, le podium pour tout le monde. Je pense pour ces jeunes, comme vous voyez, c'est l'esprit d'équipe, un entraîneur, le capitaine, il est sur le terrain, il y a la communication, ils apprennent beaucoup de choses. Le podium, ça va être un peu serré, parce que maintenant ils sont en train de jouer les matchs de poule. Et après, ils joueront le play-off. Donc la première équipe et la deuxième équipe de la poule A jouera celle de la poule B, tout en considérant le match qu'ils ont déjà joué dans la même poule. Donc on le considère, donc c'est très important. Le match déjà gagné est très important pour ces pays. Bon, c'est très difficile de dire qui va gagner. Hein. Non, parce que le tennis, il s'agit des fois, c'est un petit point qui fait la différence et ça peut vraiment chambarder tout le match. Mais tout dépend de la forme du joueur, de sa gestion du match, comment il va gérer les moments très importants, très critiques. Le podium, il y a l'Algérie, il y a le Maroc, il y a la Tunisie. Il y a Madagascar, on ne sait pas, ça peut être Maroc chez les garçons, filles d'Égypte, Madagascar, je n'ai aucune idée. Donc moi pour l'instant j'observe, je suis en train de m'amuser en regardant ces beaux matchs, ces enfants qui ont eu la chance de commencer à jouer tôt et d'avoir un très beau jeu à l'âge de 12 ans. وي هذا تورنوا اي تي اف كات تحت اشراف الاي تي اف ولا كات ديال 12 سنه واقل. هو التورنوا كيكون بالفرق، يعني في كل فريق فيه 3 لاعبين. قبل ما نوصلوا لهذه المرحله كل القاره الافريقيه كلها والعالم كله باجمع، كل جهه من العالم كتلعب التصفيات، وهاد التصفيات كيكونوا في كل منطقه من بحال دابا في افريقيا كانوا في 4 المناطق، يعني جنوب افريقيا، شمال افريقيا، غرب افريقيا وشمال وشرق افريقيا. هادو هما المراحل، ومن بعد هاد المراحل كيتكاليفياو لي زيكيب، وهاد لي زيكيب هما اللي كنشوفوا اليوم هنا كيتباراو بالنسبه للقب احسن فريق 12 سنه في 12 سنه في افريقيا. وهاد المباراة يعني نفس الفورما ديال الكومبيتيسيون كاينه في العالم كله، وهذا الاسبوع والاسبوع الجاي هاد الفرق كلهم كيتباراو في العالم كله بالنسبه للقب ديال القاره.
هاد المباراه علاش كنديروا المباراه الاولى ديال 12 سنه واقل؟ لان في العالم كله ما يمكنش نلعبوا كومبيتيسيون تكون عندنا 12 سنه ونلعبوا كومبيتيسيون فردي. داكشي علاش كنلعبوها كفرق. وحنا بالنسبه لنا انا كمسؤول على مركز التكوين ديال لا فيدراسيون انترناسيونال ديال التنس هنا في المغرب وديال القاره الافريقيه. كمسؤول هنا كتخلي لنا حنا الوقت كمشرفين على الدوري والمسؤولين في الجامعه الدوليه تاع التنس نديروا لا ديتيكسيون ونشوفوا اللاعبين اللي ممكن يكونوا يحرزوا على دي بورس باش يكونوا معنا في السونتر. يعني كل لاعبين اللي عندنا اليوم في المركز التكوين ديال الدار البيضاء كل هاد اللاعبين دازوا من هاد المرحله هذه وتسيليكسيوناو في هاد المراحل هذه. واليوم كنشوفوا وحدين بحال دابا المرحله الاولى اللي تلعبات يعني من 4 سنوات هذه فيها بنت من البوروندي اللي سميتها سادا نايمانا اللي هي اليوم مكلاسيه 30 على العالم في جونيور. والبارح لعبات يو اس اوبن جونيور. يعني هاد التورنوا هذا بحال التورنوا ديال ديتيكسيون واحسن لاعب من هنا كيطلعوا احسن اللاعبين الافريقيين اللي كيتبراو على الصعيد العالمي. من نهار فين بدينا هاد المباراه وهاد الدوري يعني من 5 سنين دابا كل يوم ما فيش اي نزاع. يعني بالنسبه للجامعه الدوليه تاع التنس يعني هاد لافاز فينال غادي تلعب عند موندير في شهر سبتمبر في موندير تنس اكاديمي في شهر سبتمبر. يعني بالنسبه لنا هي الظروف اللي هنا احسن ظروف لاي فرقه تجي لهنا للمغرب. علاش؟ حيت ليبرجمون كاين هنا، الملاعب حداك. يعني حتى بالنسبه اي مدرب يعني هادو هما الحاجات ايديال بالنسبه له. اللاعبين حداه، لي كونديسيون لي تيران وكل شيء في احسن تجهيز. يعني ما عندك حتى شي تساؤل. وهذا هو الحاجه اللي كيخلينا ما كنتسائلوش على فين غادي تكون لا فاز فينال. كنجيو عند موندير تنس اكاديمي وشكرا لسي موندير لهاد لانه ما كيقصرش معنا من ناحيه لورغانيزاسيون ولوسبيتاليتي وكل شيء. يعني الظروف احسن ما يرام وكل اي واحد كيجي من الخارج كتعجبو هاد الاكاديمي. من عاوتاني كذلك من بدايه هذا الدوري يعني من 5 سنين كل سنه كنشوفوا ان المباراه النهائيه كتجمع ما بين فرق شمال افريقيا. المغرب حصل على القاب كثيره في الدوري وكيتهيأ لي انه المغرب في الولاد هو اللي حد يكسب. والمباراه ديال اليوم كتبان لي شويه حاسمه ما بين مصر والمغرب. ولا كيتهيأ لي اللي غادي يفوز اليوم غادي يكون عنده دي شانس يفوز بالنسبه للبنات. وبالنسبه للدراري كيتهيأ لي المغرب في الدراري هما اللي غادي يكسبوا وان شاء الله يكون الخير.